سڀ طعام جنهن مهل کوليا ويا ڪنهن ڪدو شريف آ، ڪنهن ۾ مرغي آ، ڪنهن ۾ ٻڪر جو گوشت آ، پر هڪڙي پليٽ کوليائون ته ان ۾ مڇي آ پر ڪچي آ، رڌل ناهي. غلامن اچي عرض ڪيو ته او دوست، او دعوت ڪرڻ وارا، هي مڇي ته ڀل ۾ ائين ئي کڻي آئين، رڌي کڻي اچين ها نه دا. هيء ته تو ڪٽي رکي آ، ويڳر ڏئي، مرچ مصالحا ڏئي، تو اهو ئي چيو هو ته رڌي رک کڻي ويندس، تون رڌي ته ڪونه کڻي آئين، هيء ته ائين ئي کڻي آيو هئين. چيائين ادا توهان بس ڪري ويهو، منهنجو پاڪ نبي اچي ان ڳالهه جي پوء خبر پوندي. چؤ سبحان الله. سهڻو سردار آيو آ، منهنجي ڪريم نبي صلي الله عليه وسلم کي عرض ڪيائين سائين هيء مڇي انهي تي باهه اثر نه ٿي ڪري، اسان ڏاڍي ڪوشش ڪئي، انهي کي باهه ۾ ڪاڙهيوسين، نه ڪڙي آ، ٽانڊن تي پچايوسين، نه پچي آ، تئي تي هن کي سيڪيوسين، پر تئو برف ٿي پيو وڃي، باهه ۾ وجهون ته باهه ٿڌي ٿي وڃي. يا رسول الله فداک ابي و امي، او منهنجا ڪريم نبي! هاڻي توهان ٻڌايو ته هن مڇي جيڪا ڪيڏي نازڪ هوندي آ، باهه ايڏي خطرناڪ، لوهه کي ڳاري وڃي، ڪاٺ کي ڳاري وڃي، پٿرن کي پاڻي ڪري وڃي، هن مڇيء کي باهه اثر نه ٿي ڪري. منهنجي ڪريم نبيء فرمايو، هن دنيا جي باهه ته هن کي اثر ڪانه ڪندي، پر هن دنيا دوزخ واري باهه به اثر نه ڪندي. ڇو؟ ڪهڙي سبب جي ڪري؟ منهنجي محبوب ڪريم فرمايو، منهنجو هڪڙو عاشق جيڪو درياهه ۾ مڇي پيو ماري، اهو مون پاڪ نبيء تي درود پيو پڙهي، هيء مڇي ٻڌندي پئي وڃي، ٻڌندي پئي وڃي، ان جي ڪري جيڪو آ سو ٻڌڻ جي ڪري، درود ٻڌڻ جي ڪري، نبيء جو ذڪر ٻڌڻ جي ڪري مڇيء ۾ اهو پانور اچي ويو، انهي کي باهه نه ٿي ساڙي. منهنجي پاڪ نبيء فرمايو، اي علي! جي سهڻا، لبيڪ يا رسول الله، هتي قلم ڪاغذ کڻي بيهه، مان مڇيء کي ٿو چوان ته اهو جيڪو تو درود ٻڌو آ، اهو پڙهي. جنھن مھل جو منھنجي حبيب فرمايو، اي مڇي! ته چيائين، لبيڪ يا رسول الله. نعري تڪبير ٻئي هٿ مٿي ڪري نعري رسالت نعري تحقيق نعري پير نعري غوثيه هٿ مٿي ڪري چئو ڀيڄ دستگير. سڀ سڀ هٿ مٿي کڻي چئو لبيڪ يا رسول الله لبيڪ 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 يا رسول الله لبيڪ يا رسول الله تاجدار ختم نبوت زنده باد زنده باد. منهنجي محبوب فرمايو اي مڇي ٻڌاء درود مڇي درود پڙهڻ شروع ڪيو، مولا علي مشڪل ڪشا لکڻ شروع ڪيو، مڇيء درود پورو ڪري عرض ڪيائين، اهو درود مون ٻڌو آ، منهنجي پاڪ نبيء فرمايو، ان درود تي نالو رکو ماهي درود، جهڙو به درودن جي فضائل جو ڪتاب کڻو، ان ۾ درود ماهي هوندو يعني مڇيء وارو درود. او دوستو! يارهين شريف ۾ اچڻ وارؤ! توجه ڪر، جيڪڏهن مڇي درود پاڪ ٻڌي ٿي، ان جي ڪري باهه اثر نه ٿي ڪريس، پوء جيڪو محبوب جو عاشق نبيء جو عشق ۾ درود پڙهندو ٻڌاء ته ان کي بيماري ڇا ڪندي؟ سائين ڏاڍيان ٿيو ٿا سبحان الله ڇا نالو ڪئي محمد محمد پريل ڏاڍيان ٿيو سبحان الله مڇي درود ٻڌي باهه ان تي اثر نه ڪري بيماري به هڪڙي قسم جي باهه قرض به هڪڙي قسم جي باهه مصيبت جهڙي به هڪڙي قسم جي اندر جلائيندي پئي آ يعني جيڪڏهن چاهين ٿو ته دنيا جي هر مصيبت کان هر ڏک کان هر ڏولائي کان بچان بچڻ چاهين ٿو ته پاڪ نبي جو درود پڙهندو ڪر انشاء الله ڪا مصيبت ويجهو ڪونه ايندئي چئو سبحان الله.